ادي مون ته سمجهيو ته تو هن ڇوريء کي پنهنجي قبضي ۾ ڪيو هوندو، پر جيڪو مون هينئر پنهنجين اکين سان ڏٺو ته هن ڇوريء ته توکي هن گهر ۾ ڀولڙي بڻائي ڇڏيو آ. ها ويٺي ٿي هاڻي ٽپ ڏي ها. ادا هن گهر ۾ ڪير ڀولي بڻبي ۽ ڪير ٽپ ڏيندو، اهو توهان کي جلد وقت ٻڌائيندو. اهو اسان کان نه ٿيندو پٽ. مان ته چوان ٿي ته سڀ نفرتون ختم ڪري ڪني ماني هڪڙي ڪيون. اڇا هڪڙي ڪني هڪڙي ماني. واهه چاچي واهه. اهو سڀ انهي ڪري ٿا ڪيو نه ته جيئن مون کي به آساني سان زهر ڏئي سگهو. مون کي سڀ خبر آهي. چاڪر خان جو اڪيلو مان ڏوهي ناهيان. ڏوهه ۾ تون به مون سان برابر جي شريڪ آهين. جي ڏونگر خان کي مون ماريو آ ته شرارت تو ڪري راول خان کي رونڊي جي ڇورن جي هٿان زهر پياري انهي کي مارايو اٿئي. ڳالهه ته مڙئي برابر آ.